سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «یول وئر داغلار» آدیندا تورکونون آموزشینه باشلاییرام. بو تورکوده کؤکوموز ر کؤکودور. یعنی اورتا سیملرله آلت سیملرین سسی بیردیر. تیونرده باخساق، آلت سیملریمیزین کؤکو و اورتا سیملر، ایکیسی ده بو حالتده‌دیر. اوست سیملریمیز بو تورکوده بیر نئچه پرده‌ده تغییرات تاپیلاجاق. اوچ پرده‌میزده، در واقع، بیری می بمل پرده‌سیدیر. می بمل پرده‌سینی یئندیرمیشیک آشاغییا. می‌یه یاخین اولوب. تقریباً می‌یه 1 سانت قالمیشدی. پس اولور می بمل ایکی، بونون آدینا دئییریک. یا می کرن. ایکینجی پرده کی تغییر تاپیبدی، فا دیز پرده‌میزدیر. فا دیز پرده‌میزده تقریباً یاریم سانت چیخیب اوسته، فا طرف چکمیشیک. اوچونجو پرده‌میز سی پرده‌سیدیر. سی پرده‌نی ده یئنه یاریم سانت حدودوندا سی بمولا طرف چکمیشیک. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. باشلایاق آموزشینه. اجرای کلی جلسه ویدئونون و جلسه‌نین آخیریندا اولاجاق. میزانلاریمیز 8-4-دور. یاریم میزان، یاریم میزان، یعنی دؤرد قدم، دؤرد قدم آموزش وئره‌جه‌یم. اول دؤرد قدمیمیز چالغیسی بو حالتده‌دیر. بو حالتده بو دؤرد قدم چالینیر. اول قدمیمیز سکوتلا باشلاییر. اس، اورتا سیمه وورا بیلیریک. اس، ادامه‌ده لا، پس اس لا بیر قدم اولدو. اس لا. ایکینجی قدمیمیز تام تام مضرابدیر. ایکی دنه راست مضراب، سی بمولدا ایکینجی بارماقلا راستی ووروروق. قالخیریق، سولدا دا راستی ووروروق. پس اولدو سی، سول. بو دا بیر قدم اولور. ادامه‌ده سی، سی، لا. بر وزن تام تارادیر. یعنی ایکی راست مضراب ووروروق، بیر دنه چپ مضراب. سی‌لریمیز ده سی بمولدور. پس اولدو ایکی دنه سی‌ده راست، بیر دنه لادا چپ. سی، سی، لا. بو دا اوچونجو قدمیمیز اولدو. دؤردونجو قدم یئنه بیر تام تارا مضرابیدیر. یعنی ایکی راست ووروروق، بیر چپ مضراب. لا، لا، سول. بو حالتده اولور. و اول لا بیر دنه اشاره ده وورا بیلیریک. بو حالتده ده اولا بیلر. پس دؤرد قدمیمیز آرام چالیرام، بو جور اولدو بورا کیمین. بو حالتده اولور کی، بیر مقدار سریع بو جور اولور. بو حالتده اولور. بو دؤرد قدمیمیز، دؤرد قدم بعدیمیز چالغیسی بو جوردور.